أنا أقرأ برواية ورش عن الإمام نافع المدني من طريق النحاس عن الأزرق، ما شاء الله، من كتاب الشاطبية. جزاكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله، ما شاء الله. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله الله، ما شاء الله. ومن يشكر فإنما يشكر لنفسه. الله الله، لا إله إلا الله. اللهم لك الحمد ولك الشكر. ومن كفر فإن الله غني حميد. الله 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 الله، إن الله غني حميد. يا ما شاء الله. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله الله، ما شاء الله يا شيخ، بارك الله في صوتك يا أخي. ومن يشكر فإنما يشكر لنفسه. الله الله. ومن كفر فإن الله غني حميد. الله الله الله، ما شاء الله. الله يفتح عليك. ما شاء الله ما شاء الله. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله الله الله، ما شاء الله. الله يفتح عليك. ما شاء الله ما شاء الله. آمين اللهم آمين. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله. الله الله، ما شاء الله ما شاء الله. बहुत खूब, बहुत उम्दा, माशाअल्लाह. ومن يشكر فإنما يشكر لنفسه. لا إله إلا الله. ومن كفر فإن الله غني حميد. الله الله الله، ما شاء الله ما شاء الله.
ما شاء الله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله. لا إله إلا الله وحده لا شريك له. يا الله يا الله. يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. الله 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 ما شاء الله. يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. الله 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 ما شاء الله وحده لا شريك له. يا الله. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا الله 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 يا بني لا تشرك بالله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ما شاء الله ما شاء الله. ووصينا الإنسان ووصينا الإنسان بوالديه الله يرحمه. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على يا الله يا الله. وفصاله في عامين أن اشكر لي ولوالديك. الله الله الله. إلي المصير. إلي المصير. ووصينا الإنسان بوالديه. الله الله. ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن. الله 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 أكبر. الله. وفصاله في عامين أن اشكر لي ولوالديك.
ما شاء الله ما شاء الله يا صاحب المقامات، ما شاء الله. إلي المصير. يا الله، الله أكبر، الله أكبر. وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما. لا إله إلا الله، الله أكبر، الله الله الله. فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا. ما شاء الله ما شاء الله، الله الله الله. واتبع سبيل من أناب إلي. الله الله يا الله. واتبع سبيل من أناب إلي. سبحان الله، ما شاء الله. ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا الله ما شاء الله، الله يفتح عليك ما شاء الله. يا بني إنها إن تك مثقال حبة إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة. الله أكبر ما شاء الله. فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله. الله الله الله، الله يفتح عليك ما شاء الله ما شاء الله. بارك الله في صوتك. آمين اللهم آمين. إن الله لطيف خبير. يا الله يا لطيف يا خبير يا الله. إن الله لطيف خبير. يا الله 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 الله. يا بني أقم الصلاة. الله الله الله. يا بني أقم الصلاة. ما شاء الله أقيم الصلاة. يا الله ما شاء الله ما شاء الله. وأمر بالمعروف ما شاء الله. وانهى عن المنكر واصبر على ما أصابك. الله الله الله. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر. الله الله، बहुत
उम्दा पढ़ रहे हैं क़ारी साहब माशाअल्लाह, हक अदा कर दिया कुरान करीम। वअमुर बिल-मारूफ वन्हा अनिल मुनकर वस्बिर अला मा असाबक। अल्लाह अल्लाह अल्लाह, कुरान करीम की आयत के मुताबिक लहजा होना बहुत बड़ी बात है माशाअल्लाह। इन्न ज़ालिका मिन अज़्मिल उमूर। ला इलाहा इल्लल्लाह माशाअल्लाह। इन्न ज़ालिका मिन अज़्मिल उमूर। खूब माशाअल्लाह, अल्लाह यफ्तह लक। या बुनय्या अक़िमिस्सलाह अल्लाह अल्लाह अल्लाह, अक़िमिस्सलाह वअमुर बिल-मारूफ वन्हा अनिल मुनकर वस्बिर अला मा असाबक। अल्लाह अल्लाह अल्लाह, अबशर الصابرين سبحان الله واصبر على ما أصابك سبحان الله سبحان الله إن ذلك من عزم الأمور. سبحان الله سبحان الله. ولا تصاعر خدك للناس ولا تمش في الأرض مرحا. سبحان الله سبحان الله، يا الله يا الله. إن الله لا يحب كل مختال فخور. لا حول ولا قوة إلا بالله، يا الله يا الله. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. سبحان الله يا الله. إن أنكر الأصوات لصوت الله يا الله، ما شاء الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. اقرأ. سبحان الله. اقرأ. الله. اقرأ باسم ربك الذي خلق. الله خالق يا الله، ما شاء الله. خلق الإنسان من علق. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. الله الله الله، ما شاء الله ما شاء الله. الله يفتح عليك، ما شاء الله. آمين. اللهم خلق الإنسان من علق. الله. سبحان الله. اقرأ. الله. اقرأ وربك الأكرم.
الله أكبر. الله الله الله، بارك الله في صوتك يا أخي، ما شاء الله. كلا إن الإنسان ليطغى. الله الله الله. كلا إن الإنسان ليطغى. الله الله يا الله. أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. الله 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 أكبر. صدق الله